بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙیہاڑ ہے، 23واں روزہ ہے رمضان المبارک دا، 24 تاریخ ہے مارچ دی، 11 تاریخ ہے اڄ چیتر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اے کھمبے جیڑھے کھڑن تھئے، وݙی بلا، انہیں کوں بجے ݙیندی کھڑی ہوندی مخلوق، بھلی کد کے جیڑھا ہے سگنل کائے نہیں، او مسئلہ ختم۔ کھمبے توڑ خبر تہاکوں ݙیندا پیاں اڄ۔ اے سٹار لنک کمپنی انٹرنیٹ دا پاکستان دا لائسنس جیڑھا ہے او حاصل کر گھدے۔ اے کیویں ہوسی، تہاکوں کتنے چ ملسی، ایندی سپیڈ کیا ہوسی، کتھاں کتھاں ہوسی، کتھاں نہ ہوسی، اے تفصیل ڈسکس کریساں۔ ٻیا تہاݙی تفریح طبع واسطے ݙو خبراں ہن، انہیں کوں تھوڑا جیہاں ڈسکس کریسوں۔ تساں پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب، ولا آ کے میں ویڈیو شروع کریندا پیاں۔ جنہیں دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں خوش آمدید آہدوں۔ تمہید زیادہ لمبی نہیں سے ٻدھیندے، اے خبر ہے، تساں اینکوں ݙیکھ گھنو۔ ݙیکھ گھدے وے، 1700 یوٹیلٹی سٹور بند، 6000 گھرانے ملازمین فارغ۔ کت واسطے؟ اے عوام کوں کوئی فائدہ کائنی پئے ݙیندے۔ لہذا اے ایویں خوامخواہ دا خرچ ہے، خزانہ ملک دا جیڑھا ہے او برداشت نہیں کریندا مزید بوجھ، انہیں دے اتے کاتی پھیرو۔ ہݨ اے خبر ݙیکھ گھنو۔ اے جیڑھے شودے غریب وفاقی وزیر ہن، انہیں دی تنخواہ دے وچ 188% اضافہ کر ݙتا ڳئے۔ پہلے گھندے ہن 2 لکھ تنخواہ یا 1,80,000 تنخواہ، ہݨ انہیں دی تنخواہ 5 لکھ کنے ودھا سٹی نے، کیونکہ اے شودے غریب طبقہ ہن۔ ولا ظلم ݙیکھو، ریاست مال کار ہوندی ہے نا جیڑھی ریاست، ہوں ریاست نے کیا سوچے؟ ملک دا خزانہ خالی ہے، عام آدمی 6000 ناراض تھیندن، تھیون پئے، انہیں دے چولہے اچ بھا نہیں ٻلدی، نہ ٻلے، اساݙا کوئی ذمہ کائے نہیں۔ لیکن اے جیڑھے شودے 50 وفاقی وزیر ہن، مشیر ہن، اے شودے غریب ہن، انہیں دا گزارا نہیں پیا تھیندا، انہیں دی تنخواہ جیڑھی او ودھا ݙیو۔ اے 2 کروڑ تے 60 لکھ دا اضافی بوجھ ہے جیڑھا اے خزانہ برداشت کریندے۔ 6000 عام جھڳے یوٹیلٹی سٹور دے ملازم دی کتنی تنخواہ ہوسی؟ اے صرف آسرا ہوندے، ہوندی بلی دال پاݨی جیڑھی او چلدی رہ ونڄے۔ جیڑھا ملازم ہے یوٹیلٹی سٹور دا، اوندے گھر دے جتنے بندے ہن، انہیں سارے کوں متاثر کیتے وے۔ اے 50 آدمی جیڑھے ہن، اہم ہن ریاست واسطے۔ اے جیڑھی بھل بھنوائی پن، اوہی ملک دے لوگیں کوں پتہ ہے پیا۔ ہݨ سمجھ نہیں آندی، اے کینجھے پالیسی ساز ٻیٹھن، یا اے عوام دے درد دا ݙینہہ سارا رووݨ روندن، اساں تاں تہاݙی خدمت دے واسطے رات ݙینہہ جڳارے ودے کرنوں۔ اوئے مرو گھر ٻہو، اساݙی خدمت آپے تھئی پئی ہے، اساں آپ کرݨ والے ہوں، اساں آپ ایہو کرݨ والے ہوں، باقی تساں ڄل مالیکار ساݙی رت پئے پیندو، تساں تے جان چھوڑو ساݙی، اساں اپݨے گزارے کر گھنسوں۔ ہݨ اندوں ویڈیو دے اصل ٹاپک والے پاسے، انٹرنیٹ دے مسائل ساݙے پورے ملک دے وچ ہن پئے۔ کمرے دے وچ پئے ٻہو انٹرنیٹ کجھ ہے، ٻاہر نکل ٻہو انٹرنیٹ کجھ ہے۔ فون دی آواز کٹیندی پئی ہے، فون دی آواز اندی نہیں پئی۔ بعض اوقات بندے کاوڑے پوندن، یار میں تیکوں فون کریندا رہ ڳیاں، فون چاتا نہیں وی۔ حالانکہ حقیقت اے ہوندی ہے، ایݙے گھنٹی کائنی آئی ہوندی۔ یا ہیلو ہیلو کر مر ویندوں۔ کہیں بندے the number بند ہووے، ݙینہہ سارا رابطہ کرݨا ہووے، نہیں تھی سڳا، وے دا کتھاں ہووے، وے فون نہ ملدا تیرا، بند کیوں کیتی پیا ہووے؟ وے یار میں ڳیا ودا ہاں فلانے پاسے، اتھاں تیکوں پتہ ہے پیا سگنل ہوندے کائنی نیٹ دے۔ اے ساریاں چیزاں دے مسئلے ختم۔ او کیویں ختم؟ ہک سپیس پروگرام ہے سٹار ایکس، اے ایلن مسک دا، اے جیندا ٹویٹر ہے نا، اے ہوں کمپنی دی ہے۔ سٹار ایکس دے ناں دے نال سیٹلائٹ خلائی نظام ہے سیٹلائٹ دا۔ اے کجھ ݙیہاڑے پہلے نا تساں ݙٹھا ہوسی، اے قطاراں ٹردیاں ہن تارے دیاں آسمان دے اتے، حیران ہوندے ہاسے ہے کیا؟ اے اوہے سیٹلائٹ ویندے پئے ہن۔ اے کوئی 6500 سیٹلائٹ ہن جیڑھے ایں ویلے فضا دے وچ بھیج ݙتے ڳئے ہن۔ دنیا دے 100 مختلف ملکیں دے وچ ایندی انٹرنیٹ سروس جیڑھی ہے او کم کرݨی شروع کر چکی ہے۔ انہیں ریکویسٹ کیتی ہے پاکستان دے وچ، پاکستان والے شکر ہے جو منظوری ݙے ݙتی ہے۔ ہݨ مہینے کھن دے وچ لائسنس ایندا مل ویسی، ولا تساں اساں تئیں پڄ ویسی۔ ڳالھ اے کہ زیر سمندر سگنل ملسن تہاکوں، فضا اݙردے جہاز دے وچ سگنل ملسن تہاکوں۔ تساں پہاڑ دے وچ ہو، تساں پہاڑ دی غار دے وچ ہو، غرض ہے کہ جیڑھی جاہ دے اتے ہیوے تہاکوں انٹرنیٹ دستیاب ہوسی۔ ولا انٹرنیٹ اے للو پھنجو نہ، انٹرنیٹ ہوسی بھائیں ہتھ، سپیڈاں ہوسن دھوئیں کڈھوا ݙیسی۔ 50 ایم بی کنے گھن کے 250 ایم بی تک سٹار لنک جیڑھا ہے او انٹرنیٹ ایں ویلے سروس پرووائیڈ کریندا پئے، 250 ایم بی۔ انہیں آکھیے مستقبل قریب دے وچ اساں اے سپیڈ جیڑھی ہے 1 گیگا بائٹ تک گھن ویسوں۔ 1 جی بی the speed تصور کرو۔ اساں اے موبائل دے اتے چلائی پوندوں انٹرنیٹ، 1 یا 2 ایم بی the speed ملی پئی ہووے تاں اساں اصلوں حیران تھئے پوندوں کہ یار اڄ زبردست سپیڈ ہے۔ 1، 2 جیڑھی ساکوں زبردست لڳدی ہے، او 50 یا 250 دے درمیان ساکوں ملسی۔ یعنی مختلف پیکج ہوسن، تساں جیڑھا گھنݨ چاہو۔ پچھے انٹرنیٹ کنے منواؤ ٻیٹھے جیڑھی ڳالھ منواوݨی ہووے۔ ولا ہݨ عام سوال ہوسی کہ یار کیویں ملسی ساکوں؟ اے تہاکوں کئی زمانے ڈش دے ہک زی ٹی وی اے پیکج ملدے ہن تے چھوٹی جہی ڈش ݙیندے ہن، یاد ہے وے؟ چھتیں اتے لاتھی ہوندی، ہوں کنوں سیٹلائٹ نال او سگنل گھن کے تہاݙے ٹی وی دے وچ او ݙکھلیندے ہن چینلز مختلف۔ اے او سسٹم، ایندی چھوٹی جہی ڈش ہے۔ او تساں جیڑھے ویلے درخواست ݙیسو، اپلائی کریسو، او تہاکوں ڈش ݙیسن، اوندے نال کوئی ہک ݙو ٻئے پرزے ہوسن، او تہاکوں لا ݙیسن۔ او جیڑھا کنیکشن لڳسی، تہاکوں جیڑھی چیز ݙیسن، اوندی فیس ہوسے 500 امریکی ڈالر، یعنی کہ 1,40,000۔ ولا ہے انٹرنیٹ دی سپیڈ دے اتے، تساں جتنے ایم بی والا کنیکشن گھنسو، اوندی اتنی فیس ہوسی، پیکج ہوسی مہینے دا۔ اوندا تساں پیکج دا جیڑھا ہے، او 100 ڈالر ماہانہ لا گھنو، یعنی کہ کوئی تقریباً 28,000 روپے۔ ہݨ تہاکوں اے لڳدا پیا ہوسی کہ اے تے یار شدید مہنگا، کون گھن سڳدے؟ 1,40,000 روپے ہوں ویلے بھروں، ولا 28,000 روپے مہینہ ݙیندے رہ ونڄوں۔ اساں پاکستانی ہوں، اساں کوئی نہ کوئی جگاڑ کڈھ گھنسوں۔ بھلی ہک بندہ جو کنیکشن گھنے، ولا او کتنے بندے کوں ݙیسی؟ جیڑھے ویلے ولا اونکوں ضرب تقسیم کریسن، او تہاݙے ہتھ اچ ہی آ ویسی انشاءاللہ، تساں پریشان نہ تھیوو۔ لیکن اے چخ لخ کنے جان چھٹ پوسی۔ اے لوڈ شیڈنگ جیڑھی انٹرنیٹ دی ہے نا، چلائی ٻیٹھو، تے اے او لاٹوں پھرݨ کھڑ تھیندے، پھرݨ کھڑ تھیندے۔ 5 منٹ دی ویڈیو ݙیکھݨ دے واسطے ساکوں ادھ گھنٹہ لڳ ویندے۔ ایں سارے فساد کنے جان چھٹ پوسی۔ ولا اے جیڑھی سیٹلائٹ کمپنی ہے سٹار ایکس، اے فون سروس ہی تہاکوں مہیا کریسی۔ اے انہیں سمے شمے کنے جان چھٹ ویسی تہاݙی۔ پچھے جتھاں ودو فون دے اتے ڳالھ بات ہی کر سڳسو۔ اے جیڑھے کھمبے دھو دھو لڳے کھڑن، اے سارا سیٹ اپ ہے، اے انہیں کوں امید ہے وائنڈ اپ کرݨا پوسی۔ اے کمپنیاں ظاہر ہے لائسنس گھنسن، اے ٹاوریں شاوریں کنے جان چھٹ پوسی ساݙی، اور انٹرنیٹ دا مسئلہ حل سمجھو۔ اے میکسیمم 2 یا 2.5 مہینے دے وچ تہاݙی دسترس وچ ہوسی۔ ہاں، ہݨ تساں آکھسو ایندے استعمال کرݨ واسطے فون، فون ایہو چلسی ادا۔ ایں فون دے اتے ہک ایپلیکیشن ݙیسن تہاکوں، او انسٹال کریسو، او ولا منگسی تساں کیڑھا انٹرنیٹ کنیکٹ کرݨ چاہندو، سیٹلائٹ انٹرنیٹ۔ تساں سلیکٹ کریسو سٹار لنک۔ سٹار لنک جیلے او کنیکٹ تھی ویسی، تہاݙا انٹرنیٹ گھوکݨ پئے ویسی۔ میرا خیال ہے اے خبر تہاکوں اچھی لڳسی۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ولا ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔